هل قصه نی همشون نیکه مردم هم نصیحت کو همی فرعون آی وتی وزارت مردم بله آی اول ایمان آرتگا بله وتر چیر داتا زاری وتر نکوتگا نی امشی ابر سر لگا نصیحت کرنے سوچ دائے گا شی اللہ وہ ہر جگہ ہیں تو اللہ چلوٹے اللہ ہمیں درستین جگہ ہستے پتہ قیامت نفسا نفسی بھی او دا پچ چوکا چوک چ پتا درو پراری بیا نی او دا کہیں کہیں جواب بدا اور اوچا کر تو چیکنے جنت تو کا نیکے مردوں شی جنت روان ہمیں روچا تمام حسب و نسب پوچھ کوچ درو ہچ بین اور روچا کر تو عمل جوس کنک بین اور روچا کہ شانشاہ دو عالم وڑا حکم دانتے ہیں شانشاہی پادشاہ دو جہان حکم دان گوڑا آٹے میں گوڑا پادشاہ کہتے ہیں کہیں پادشاہ رو زمین اور بیائی نہیں پادشاہ وطر پیش دارے کئی راج ہیں بیاوت پادشاہیاں باریں کئی حکومتی بھی تا پادشاہی کئی ہیں پدا وقت کئی گوشیتے ہیں کہ ہاں اللہ زبردست ہیں وحدہ لا شریک ہیں آئیے گئے پادشاہی کہیں پادشاہ اے قوم اگر یہ روچا لوٹے سخت بھی کہ مردم بطورساں بگبرانا و عذاب نازل بھی ملک سرا گوڑا تھچانتے ہیں چیخ جنا چلائنا یک دومی کا آواز دیں وتی ساتھیاں وتی دوستاں وتی براتاں آواز دیں لیکن یہ آوازاں اسے عشق کنا وتی دیما چھاڑ دیں کس کسیگی نے بھی اسی نفسا نفسی بھی اڑا قیامت وقت بچی مچیتے ہیں کس نے سے کسی جواب بداں آواز دان تے یہ آئی آواز نہ آئی آواز نہ کہیں جواب دے ہو ہیچ کس نے سے کسی جواب بداں کس نے سے کہ اللہ عذابہ چاہود طرف ببچینی اے قوم اور روچے پکارا اور روچے آوازا چھے شمارا یاد بھی ہے من شمارا نصیحت کنگا گوشگاں کہ شما مردمان توار کنے گوڑا اور روچا پیرون کہ شمارا بچی نہیں کہتے ہیں شما بچے نو ہر کس کچھ دیما چاڑ دان شمارا پوشتا گو شما کن پدا شما حسرت سرا وتی دیما چارے شما وات بسو وچی وتی پکران کار باندے بچارے چنچو حسرت مقامیں و چونے بے بسیں و بے کسیں روچے ہستے اور روچ اے قوم موسیٰ علیہ السلام غنیمت بزانے یہ یک اللہ ہے مزن نعمت ہے کہ آئی مقابلہ ما مزن نعمت ہے لیکن افسوس اشیں کہ یہ نعمت شما قدرہ نزانے کہ آئی شما ٹھکرائنے گے وقت کہ یہ نعمت شمارا چی دیر کنک بھی تو پدا افسوس کنک درد نوا دست من دست سرا مشک درد نوا ور رنده پشتانه گن درد نوا پشومانی چه درد نوا رنده افسوس اچ درد نوا لیکن ہنیوتی اکلان کار ببانده و بگوشه ہنی فکر کنگ اشمٹی میں کہ حضرت یوسف علیہ السلام شمارا زندگی تو کشما پجا نہیں آرد آئی قدر ہمیں پیما شما کو شما آئی قدر قیمت کو وقت کا آئی انتقال بھی
تو گوشت یوسف علیه السلام خبر شما قبول کو و آیی هم یه نبیه، آیی مثال و چوشن پادشاه نه، آیی ثانی مٹ بی همه پیمه. از موسی علیه السلام و پاتا چه رنده شما حیران به و افسوس کنی، لیکن اور و چه نبی شما ندامت شما یعنی خبران بکنتین خدای کر رہا و شما پریشانیان دور بکن. افسوس چه پایده کسی که نسمجی. یعنی پچتاینک وقتی که دنیا چه ربط رنده پچتاینک چه در دوا. و این هم درو اللہ بنده ہیں وتی قوم وتی مردمانی واسطه نمونه سمجھینی و ہر طریقے راست طرح سوچنا اور اگر واسطہ آئی کوشش کرنگے، لیکن وقت کشمہ دل سیاہیں و سیاہیں پردش میں دلان چمن دیما جتا تا گوڑا شما چطور آئی نصیحت شما سر کارگر بی اثر بکن اور نیکے مردم شما را سمجھے نگیں کہ قوم دنیا شما نشه تو کا مستی و فرعون و تی مملکت و تی قوت سرا نازی ہے. آیا چی کسی هستیں ہوش هستیں کسی انجام فکر هستیں. افسوس ای مردمان و ای دنیا سرا بروسا کنا که 4 روز زندگی واسطا که دوکه توکا گرفتارم. ای دنیا تو یک سایه پیمه که روچاها شپاگاریں که باز زیت رو گار بی. ای دنیا مثل یا وابی وقت ہما اندازہ تک کہ تو چو وابا پاد بیائے درو چیز تی چمان دیما گار بی وقت چم پچ بھی کہ اچھ نیسین دنیا تو کا. وجہ صاحب کتاب شعر دا وشنگیں وائے نادانی کی وقت مرگ یہ ثابت ہوا، وائے نادانی کے وقت مرگ یہ ثابت ہوا، خواب تھا جو کچھ کہ دیکھا یا سنا افسانہ تھا. ہے وائے من نادانی ٹیما یہ وقت کے مرگ بیت ثابت بھی ترے دنیا چی چسب کن وابی بیتا کہ تو وابی دیتا یہ ہر چی بیتا تو واب تو کا دیتا گا و عشق ہوتا گا ادھر افسانہ بیتا گا داستان بیتا گا قصہ بیتا گا. نی اے قوم ای دنیا زندگی یک سرای پانیا گیشتر نہیں. شما اصلی ٹھکانا تو آخرت ہیں، آخرت لوگ ہیں، شما پرچیا نہ سمجھے. اے قوم افسوس ہیں کہ ماں شمارا دین و حق دعوت دے گاؤں اللہ وعدہ نیمگا شمارا توار کنگاؤں و شما ہمیشہ تکلیفان تو کا نجات لوٹے بدے پر تکلیفہ مردمان گرفتار کے لوٹے مردمان نجات بدے مگر شمائے مگر پیشانی کا ہنچو لکتا کہ ہمیشہ واس شمائے دنیا تو کا مانے مگر شما دوزخ نیمگا نروے نہ میرے چاہتے کہ ہمیشہ واسا زندہ گوے.
که بلوٹے ما شما کہنا شما حبران قبول بکنی. اللہ کوئی شریک بداره که دومی توه تی پرستش بکنه و آئی نافرمانی بکنه. شری سر گوش دار تا منا بگش شما معبود نیمگا چه که رسولت کا کجا کتاب نازل بیتا کجا معجزه ظاهر بیتا که آئی شما را باز گمنده گوڑا شما منا دعوت بده چیزی بگوشه آئی کوئی اصلیت و منی واسطه بیان بکنه و یک نام نبی بگوشه که تاو و تی پتو پیروکان اٹکو تک دیم داتا نہ کہ اللہ نیمگا چه آئیے دلیل باز هستیم آئیے سند ترها که تا و تر خدا من نگتی سند کہیں دی پیغمبر کہیں تو شما خدا ہوں. اے قوم گوش داره اللہ رسول آہیں جو اللہ پیغام کاری و اللہ بندیاں یہ پیغام رسینی و مردمان دین حق کے دعوت دانتے ہیں. اور سیدنا حضرت ابراہیم علیہ السلام بیتا حضرت یوسف علیہ السلام بیتا و یہ اللہ نبی حضرت موسیٰ علیہ السلام ہیں و آئیے ہر یک خبری چه یک نشانی چه ظاهر بیتے ہیں و آئیے کہ ہر یک خبری چه یک نشانی ظاهر بی اللہ قدرت آشکار ہیں. آئیے ہر ارادہ چه شان اللہ تعالی ظہور تو کا پیدا گئے پیش دار گئے و آئیے ہر کلام و ہر کار چه تبلیغ اظہار کریں گے. وقت کا نیک شخص وتی قوما سمجھنے کو واسطہ واقعی قوم سرا اثر شما دید و آنی ہدایت واسطہ مایوس بیت و آ شهر چه آ بیزار بیت و درد چه شهر چه درد کشو بشه ای قوم انشاءاللہ یک روچی ہنچو بیتے ہیں کہ شما ہم منی نصیحتا گوش نداره که پشتانه یاد بکنه که آ روچا گوڑا پشتانه تو من شما را وتی معاملہ اللہ سپرد کتا. ہر کس وتی بندیاں چاری تو گوشی پر آنا وقت که ای قوم ای خبر اشکت گسه توکا چی در ڈننا ہنچو که یعنی خبر جواب نہیں سکے خبر جواب پیدا ہمیں اندازہ گسه توکا بھی لوٹتی که آیا قتل بکن بکشی لیکن اللہ تعالی آئی حفاظت فرمائند و آنچ ظالمان چه بچند اللہ تعالی لوٹی یک کے حفاظت بکن کہیں کہ آئی کشوک آئی نقصان رسینوک فرعون نادانی واجہ سلامت باتے واجہ مارے چونڈے نگن ورے اللہ میرے اللہ حافظ چاروں سپا چونتے ہیں 87 اوشی استوب کنم چاروں چون دقت سرات کنی اور 14 دقتیں ہم باز ہیں سلامت باتے اللہ میرے اللہ